السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آز کل مانس من صبر نہ چکیس ہن کی کیس چیز مانس لب وات یت تو سو ون چکی میلا بن یہ چیز واتا دو یک چیز آس نکیس دو یک چیز تس لب وات یو ات جیم چیز سو چکی یا آس نکیس صبر نہ چوس قرار نہ چوس ہن جلدی پہ کر کہ یو جلدی پہ وات یہ می خوش گیس گاشو من چھو سو لیکن یا کت نہ تس دماغ اس واسطے کی شکر نہ ادا کر چھو سو اللہ تعالیٰ سن کی اگر یہ دی تو اللہ تعالیٰ دی تو می یس و شکر گزار چھو اس کی یہاں ملا بن چیز تھی کیس تو چھو یہاں ملا بن تو تسو شکر یہ ادا نہ کر چھو اللہ تعالیٰ سن تو کیس تو چیز ایس کیسی چیز پت پے گیس سو تو تس چیز پت گاشو پے سو مل چس تس سہ مل گیس تمہ بعد دوک چیز پت پے گیس اس لیے ون چھو اس کی آز کل کیس تہ کر بہم سن شکر ادا کرتا اللہ تعالیٰ سن شکر کرتا کہ یہاں اصل لب چھو سو کافی چھو کیونکہ این تہ نفر چھ یوان لب زی کچی نہ چھو تہ تہ چھ انسانی.